بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، مرچگیں حدیث پنچمی حدیث ایں، باب الاضاحی، بلوغ المرام ایں۔ اے حدیث صحیح مسلم ءِ تہا موجود ایں۔ واجہ جابر رضی اللہ تعالی عنہ بیان کنت، نبی صلی اللہ علیہ وسلم درائینت، لا تذبحوا الا مسنة الا ان يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن۔ صحیح مسلم ءِ روایت ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم درائینت، ادا جانور ءِ قربانی ءِ دلوتانی سال بیان بیگا ایں، پرچی کہ شرط ایں۔ قربانی ءِ شرطاں چہ یک شرطے ہمشیں کہ آئی ءِ ہما عمر، ہما سال کہ شریعت ءَ مقرر کرتا، ہما عمر ءَ بہ بی۔ اگر آ عمر ءَ نہ ایں، اگر آ سال ءَ نہ رستا، آئی پورا نہ ایں، گڑا آئی قربانی روا نہ ایں۔ تو اے حدیث ءَ چہ اے ہم معلوم بیت کہ قربانی یک عبادتے، آئی ءِ شرط و شروط ہا، ہنچو کہ پیسرا چمی شرطاں چہ یک شرطے گوست۔ دومی، اے حدیث صحیح مسلم ءِ تہا موجود ایں۔ بعض علماء اے حدیث سرا کلام کتا، یعنی جرح کتا، اور گوشی کہ حدیث صحیح نہ ایں، بلے صحیح گپ ہمشیں کہ حدیث صحیح ایں۔ او گوشاں کہ در روایت جابر رضی اللہ تعالی عنہ چہ روایت کنوک ابو الزبیر ایں، آ مدلس ایں، اور اے تدلیس، اشی ہما تدلیس ایں کہ آ قبول نہ ایں، بے علمی مسئلہ ایں، شاید طالب علم زاناں تاکہ بیان کنیں تاکہ آ بزاننت گوں۔ تو بلے بعض علماء گوشی نہ، چونکہ صحیح بخاری اور صحیح مسلم آ ہما کتاباں کہ امت ءَ قبول کتگاں، تو لہذا آہاں کہ وقتی کہ حدیث آورتا یا چاہاں چہ ایشی یکے امام مسلم ءَ، گڑا اے بزاں درچتگ و آئی ءَ زرتا، بزاں درچتگ و آئی ءَ زرتا۔ چم واسطہ اے گپ قابل قبول نہ ایں کہ حدیث ضعیف ایں، پرچے کہ امام بخاری اور امام مسلم آہانی شرط و شروط اور پدا آہانی کتاب توکا آرگ اے حدیث، ہاں، اے حدیث اگاں دگہ جاگہے بیاورتیں ہو، بلے چونکہ ادا آہانی شرط و شروط سکیں گرانین و سختین، چم واسطہ آہاں درچتگ و اے حدیث آورتگا۔ تو اے روایت کہ ادا کارتی امام مسلم ہمیں راوی ءِ فرق ایں، شہ ہما ہمیں یکیں راوی ءِ، بلے آ دگہ کتابے تہا موجود ایں۔ تو اے حدیث یعنی صحیح ایں۔ اور دومی ایشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا عمر بیان کتا حیوان و دلوتانی مختصراً، مختصر یعنی ہما جانور کہ آ مسنہ ایں، مسنہ یعنی ہما کہ آئی ءَ دنتان کتا، ہما کہ ہما عمر ءَ رستہ کہ دنتان کنت۔ تو ہشتر ءِ 5 سال ایں، ہشتر ءِ 5 سال، گوک ءِ 2 سال اور سیاہ پس ءِ آ 1 سالے پورا بہ بیت، دومی سال ءِ تہا شروع بہ بیت۔ ہمے پیم 5 سال ہشتر ءِ پورا بہ بیت و ششمی ءَ پورا بہ بیت، شروع بہ بیت۔ اور ہمے پیم گوک ءِ 2 سال پورا بہ بیت و سیمی سال ءَ شروع بہ بیت۔ اور الا ان يعسر عليكم فتذبحوا جذعة۔ واجہ فرمائنت کہ اگر اے عمر نہ رستاں، گڑا شما ضأن، اسپی پس ءِ، چاہے نرینے یا مادگینے، گورانڈے بی یا کہ میشے بی، تو اسپی پس ءِ آئی ءِ جذعہ، جذعہ یعنی ہما کہ 6 سال، 6 ماہ پورا ایں، نیم سال، نیم سال آئی ءَ بیت، گڑا آئی ءَ شما قربانی ءَ روائیں۔ تو اے حدیث ءَ اولاً جانورانی عمر معلوم بیتا۔ تو ادا سالا چہ مراد کجا سال ایں؟ اسلامی سال ایں۔ یعنی اگر انگریزی سال مراد نہ ایں۔ چموسا تاریخ ہر وقت مردم جانور و حیوانانی عید ءِ اور ہمے پیما عید نماز ءِ، ہمے پیما حج ءِ، اشاں اسلامی اور ہجری تاریخ چارگ بی۔ تو بچہ کجام ماہ ءَ جانور پیداک بیتا، آئی ءِ 6 ماہ پورا بکن۔ رمضان ءَ پیدا بیتا تو رمضان ءَ بچار 6 ماہ آئی ءِ کجام پورا ایں، تو ہما ماہ ءَ پدا آئی ءَ کشت کنے۔ ہمے ڈولا درستیں جانورانی۔ اور ادا جمہور علماء ہمے چیزا گوشنت کہ ادا اگر آئی ءِ سال پورا انت، گڑا بلے ترے آئی دنتان نہ کتا، آئی قربانی بیت۔ سال پورا انت، مثلاً پسا، تو آئی ءِ قربانی جائز انت، بلے ترے دنتانی نہ کتا۔ اور اگر پیسرا دنتان بکن، سالا چہ پیسر، تو علماء گوشن اشی سال پورا بہ بی، سال پورا بہ بی۔ چونکہ دنتان ہمے عمرا در کایاں، چہ واسطہ عمر علماء ادا جمہور حساب کتا اور ہمے صحیح گپ ایں۔ اور دومی چیز ادا حدیث معلوم بی کہ واجہ فرمائنت کہ شما پیسرا ہمشے کہ ما دنتانیاں، اے چہ اے دلوت کہ من گوشتاں، اگر شمارا نہ رسے، گڑا چہ گورانڈ و میشا آئی 6 ماہ بہ بی۔ تو ادا آیا اگاں مردم نہ رسیت یا کہ رسی بگم باز مشکل ایں آئی سرا درگیجگ، ہما وقت نیم میش قربانی کت کن یا کہ انا آ بلے ہستیں، یکے گوشی من ڈائریکٹ گورانڈے زیراں کشاں، یعنی 6 ماہ، یا کہ اگاں نہ لازم ایں کہ پیسر آئی بچاریت، آ نہ رسیت، یا کہ اگر رسی بلے پہ مشکل یا قیمت سک گران ایں، سک دیر ایں، روگ آیا گران ایں، تو جی نہ، بلکہ ادا اے حدیث ظاہر مراد نہ ایں، اے حدیث ظاہر ادا مراد نہ ایں۔ جمہور علماء قول ہمشی، جمہور علماء گوشاں کہ یعنی بغیر چہ اے چیزا کہ تو اے دگہ دلوتان چارے یا نہ چارے، تو اگر ڈائریکٹ تو اسپیپس ءَ قربانی کت کنے۔ اش واسطہ دگہ دلیل بازیں ہستیں، چم واسطہ اوشاں اے حدیث ظاہر مراد نہیں۔ اور اگر اے حدیث ءَ چہ مراد چی ہیں گڑا؟ اے حدیث ءَ چہ مراد ہمشیں کہ مستحب و افضل ہمشیں، یعنی واجب نہیں، ضروری نہیں کہ اے ہمیں مستحب و افضل ہمشیں کہ شما ایدگہ پساں، ایدگہ دلوتاں سال چارے، نی اگہ نرسی گڑا اے مستحب ہیں، افضل ہیں، شرتر ہیں۔ بلے اے نہیں کہ ضروری ہیں شمے سرا کہ شما پیسرا آہاں بچارت، اشیا شما کشت نہ کنے تاکہ آشورا مشکل بہ بی یا نرسی۔ اگر رسیت گڑا اے جائز نہیں، نہ، چو نہیں، بلکہ جمہور علماء کرام قول ہمشیں کہ آئی تو ڈائریکٹ کشت کنے، پرچی حدیث ظاہر مراد نہیں۔ دگہ حدیثاں چہ معلوم بی، ظاہر حدیث مراد دگہ ڈولائیں۔ واجہ ابو ہریرہ حدیث، نعمت الاضحیة الجذع من الضأن، مسند احمد تہا و ترمذی تہا موجود ہیں، اگرچہ اے روایت متکلم فیہ ہیں۔ ہمیں پیما ام بلال کہ ہستیں آ روایت کن چہ وتی پتا، آ گوشی کہ یجوز الجذع من الضأن اضحیة، النبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے مسند احمد و ابن ماجہ حدیث ہیں اور اے حدیث صحیح ہے۔ اے حدیث صحیح، یجوز الجذع من الضأن، یعنی اسپیپسا 6 ماہ جائز ہیں۔ ہمیں پیما مشاجع ابن سلیم کہ ہستیں، اے ہوں بیان کا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان الجذع یوفی مما توفی منه الثنیة۔ سنن ابی داود حدیث ہیں کہ جذع اسپیپس اے کہ ہستیں، اے یعنی پورا کنت، اسپیپس پورا کا ہما ڈولا کہ سیاہپس، یعنی اے جائز ہیں، جاگہا ہیں اسپیپس سیاہپس ہے۔ تو اے حدیث ہوں صحیح ہے۔ چم واسطہ اے حدیثاں چہ علماء گوشاں کہ اگر ڈائریکٹ یکیا بلے تری سیاہپس موجود ہیں، بلے اگر آئی نہ کشت، اسپیپس کشت، گڑا آئی واسطہ 6 ماہ ببیتیں، 6 ماہ چہ کمتر مبیتیں۔ اور چدا اے ہم معلوم بی کہ سیاہپسا سالیا کمتر جائز نہیں، پرچی کہ ہما براء بن عازب حدیث ہیں، بخاری اور مسلم تہا، کہ آئیا گوشت کہ ابو بردہ بن نیار، آئی گوشت، اللہ رسول، ما پیسرا کشتا، نماز چہ پیسر، تو آیا من کرا دگہ قربانی نہیں بغیر چا یک پسے ہا، سیاہ پسے کہ آئے سالا کمترے۔ واجہ فرمائیں کہ تئی واسطہ جائز ہیں، دگر واسطہ چدا آدم کسی واسطہ جائز نہیں۔ تو اے خاص ابو بردہ بن نیار واسطہ واجہ گوشت۔ تو چدا معلوم بی کہ سیاہ پس سال یا کمتر بی آ جائز نہیں۔ اور پیسرگیں حدیث چے براء بن عازب، بعضی علماء دلیل گراں گوشی وقتی کہ آیا نبی صلی اللہ علیہ وسلم گوشت، ہنچو کہ جندب بن عبداللہ بن سفیان حدیث گوست، واجہ آیا عید چ پیسر کشتگا، واجہ گو کہ دگرے بکش جاگہ۔ چدا چہ معلوم بی کہ قربانی کنگ واجب ہے، قربانی کنگ واجب ہے۔ تو ادا ہم جمہور علماء گوشاں کہ اے حدیث ہوں صراحتاً اے چیز واجبی سرا دلیل نہیں، صراحتاً واجبی سرا دلیل نہیں، بلکہ اشی معنی اے ڈولا انت کہ اگن تو قربانی لوٹے کنے، گڑا پدا دوبارہ قربانی ء بکن، یعنی ہنی نماز اچ پیسر ایتی روا نہ ایں۔ اشی مثال ہمے ڈولا بسمجھے کہ یکے چاشت نماز وانی، روچ درائیگا چ پیسر چاشت اشراق نماز وانی، اور تو پدا آئی گوشے کہ تو چاشت نماز پدا بوان، چاشت نماز پدا بوان۔ یعنی طریقہ سنت آئی ہمشیں کہ چاشت نماز روچ درائیگا چ بعد بی، تو روچ درائیگا پیسر ونتا، یعنی پدا بوانی، آئی طریقہ ہمشیں۔ تو ادا ہوں معنی ہمشیں کہ ابو بردہ بن نیار واجہ گوش کہ تو پدا آئی جاگہ بکش، طریقہ ہمشیں کہ عید نماز بعد بی، طریقہ ہمشیں عید نماز بعد بی، تو عید نماز بعد قربانی بکش، اش معنی ہمشیں۔ تو اے ہوں دلیل نہیں کہ قربانی واجب ہے، پرچی دگہ احادیثاں چے اور صحابہ کرامانی عملاں چے، خاصتاً ابو بکر، عمر رضی اللہ تعالی عنہ، بلال رضی اللہ تعالی عنہ، ابو موسیٰ، ابو مسعود الانصاری رضی اللہ تعالی عنہ، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، سند ثابت صحیح نا کہ آہاں قربانی نہ کتا، باوجود آہاں بتگ اور ہمیں واسطہ نہ کتگی تاکہ مردم مسمجھاں کہ واجب ہے۔ تو صحیح قول ہمشیں کہ قربانی سنت مؤکدہ ہے اور قربانی عمر ہمشاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا، اے شرط ضروری ہے۔ اگر اے عمرہ نہ بیتا، گڑا اے قربانی جائز نہیں، قربانی جائز نہیں۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.